ده انت شايف دي ايزا ده ده انت شايف دي شين ده ده انت شايف دي ده انت شايف دي ايزا مانها جولون ده جولون ملو بلل ده پیتنا ده انشاءاللہ نندا سے دی اور بیا جو گورے نو ده مکو بیٹا کتنے ہو گئے سکسٹین میں اکرل اور مزید میرا یا کر رہے ہیں انشاءاللہ دت جی دی بچا اس کی بغور ہو یا